Welcome all my dear brothers of the third prepared grade. That's a great time for science, and today we'll complete what we have started about the revision or the reviews of what we have started this semester. اهلا بكم مشاهدينا من طلبه الصف الثالث عايز في كل مكان. النهارده ان شاء الله هنكمل اخر مراجعه لينا الترم دوت عن اللي درسناه الترم الاول، وان شاء الله الاسبوع الجاي هنبدا the second semester or the second term of your school year this semester. So now let's start with the first question, which is the right scientific term. Number one says, I'll be only a medical case as a result of the formation of the image behind the retina. Again, a medical case, حالة طبية أو نوع من عيوب الإبصار يعني بينتج إن بيتكون الصورة فيها خلف الريتنا أو خلف الشبكية. طبعا ده أكيد هيكون long sight. Long sight. A medical case as a result of formation of the image behind retina, it will be the long sight. طب لو قلت هنا medical case result from formation of the image in front of retina قدام الريتينا اكيد هيكون short sight. Short sight. The space which contains the galaxies, all the galaxies, the stars, the planets, moons, living organisms and everything. الفضاء اللي بيحتوي على كل حاجة في الكون تقريبا، طبعا كده انا حليت السؤال، هو اكيد هيكون الكون فعلا او universe الكون. The space which contains all the galaxies, the stars, the planets, moons, living organisms, and everything. The space which contains all the galaxies, stars, planets, moons, living organisms, and everything. A theory assumed that the solar system was originally a glowing gaseous sphere revolving around itself. A theory, نظرية. Assume that تفترض ان السولار سيستم كانت كرة غازية وكمان بتدور حوالين نفسها بسرعة عالية جدا جدا. طبعا دي هنسميها نيبولار ثيوري او نيبولا ثيوري. نيبولار ثيوري او نيبولا ثيوري. A theory assumed that the solar system was originally a glowing gaseous sphere revolving around itself. It will be the nebula theory. The nucleic acid that carries the genetic traits of the living organism. The nucleic acid that carries the genetic traits of the living organism, it will be sure the DNA. DNA is the deoxynucleic acid that carries the genetic traits of the living organism. A mirror always forms a dimensioned, upright, and virtual image for the object. هنا بيقول لي mirror دايما بتكون صورة dimensioned و upright و virtual. قلنا نصيحة قبل كده مهمة قوي، أو ملاقي كلمة always نصيحة يعني الصورة هنا دايما هي ليها حالة واحدة، يبقى مير mirror اللي عندها حالة واحدة بس هي convex mirror، لكن الconcave mirror كان عندها أكتر من حالة حسب وضع الجسم قدامها. هل هو عند ال C عند ال center ولا ما بين ال C وال F center وال focus ولا قبل ال F ولا بعيد عن ال C شوية ولا فين بالظبط؟ ودايما لما يقول لي always forms dimensioned upright and virtual image اكيد هتكون convex mirror او الconvex mirror اللي عندها دايما one case عندها حاله واحده بس هي الconvex mirror. طب نشوف سؤال تاني. The displacement in one second. هنا بيقول لي displacement الازاحه في one second في مقسومه على one second يعني اكيد هيكون velocity السرعه. Displacement, sorry, in one second, it will be the velocity. Displacement in one second, it will be the velocity. The line between the two centers of curvatures of the lens passing by the optical center of the lens. The line between the two centers of curvature of the lens passing by the optical center of the lens. طبعا ده اكيد هيكون principal axis. Principal axis او المحور الرئيسي. The line between the two centers of curvatures of the lens passing by the optical center of the lens. It will be the principal axis. The ability of some animal to compensate their missing parts. The ability of some animals to compensate their missing parts, it will be the regeneration, like what happened in the starfish. زي بالظبط اللي بيحصل في الستارفيش انه بيقدر يعمل compensation تعويض للmissing parts الاجزاء المفقوده منه، وبيقدر يعمل revive او survive يعني يعيش من تاني، او ممكن كمان يكون كائن جديد عن طريق one arm that contains a part of the central disc. يبقى
ستار فيش عنده قدرة غريبة قوي انه يقدر يعمل او يقدر يتكاثر عن طريق التقطيع، او عن طريق انه لو قطعناه اجزاء بس كل جزء يكون فيه وان ارم، ذراع واحد من ستار فيش، يكون فيه كمان جزء من سنترال ديسك، يقدر يكون حيوان جديد. يبقى سؤال تاني بيقول لي the ability of animal to compensate their missing parts it will be the regeneration او التجديد. The phase which the cell prepares for division by the genetic material DNA duplicate. هنا بيقول لي السيل بتجهز نفسها، او ملاقي كلمة phase وفي prepare بتجهز نفسها للديفيجن، ده اكيد هيكون sure interphase. interphase هو المرحلة التحضيرية للانقسام سواء كان ميتوزي او حتى انقسام ميوزي، هو الانترفيز ده بنسميه المرحلة التحضيرية. The phase which is a cell prepared for division by the genetic material for the DNA duplicate it will be the interphase. Give reasons for or give reason for the following question. Number one says expansion of the universe. ليه بيحصل للكون دايما تمدد؟ الكون دايما في حالة تمدد. Expansion of the universe it will be sure because galaxies move away from each other. Because galaxies move away from each other. الجالكسيز هنا بتبعد عن بعضها فبيحصل للكون expansion أو تمدد. Again because galaxies move away from each other. Moving cars cannot move inside crowded town all the time by uniform speed. هنا بيقول لي moving car ما بتقدرش تمشي دايما بسرعة ثابتة. طيب ليه؟ سؤال طبعا منطقي جدا عشان حسب حالة الطريق. Due to traffic condition moving cars cannot move inside crowded towns by all time by uniform speed بسرعة ثابتة. Sure it will be due to traffic condition بسبب حالة الطريق. Again moving cars cannot move inside crowded town all the time by uniform speed due to traffic condition بسبب حالة الطريق. Another question that says short-sightedness is corrected using a concave lens. Short-sightedness يعني ايه short-sightedness؟ قلنا معناها قصر النظر. طب ليه بنعالجها بالconcave lens؟ ده بقى كده محتاج ارجع معاكم كده للشورت سايت وكمان اللونج سايت وكمان النورمال بيرسون. طب نرسم مع بعض كده ايه الفرق بين النورمال بيرسون الشخص الطبيعي اللي ما عندوش لا لونج سايت ولا شورت سايت والشخص اللي عنده شورت سايت والشخص اللي عنده لونج سايت. نرسم مع بعض. هنا هكتب نورمال بيرسون. اوكي الشخص الطبيعي بيكون عنده لينس كلنا عندنا كده طبعا وريتنا. طب لو في حد واقف قدامي هنا كده تكون الصوره فين؟ على الريتنا بس بيكون دايما مقلوبه. وقلنا ان البرين هو اللي هيقوم بعمليه انه يعمل كوركشن للصوره دي. ده الشخص النورمال بيرسون الشخص الطبيعي. طب الشخص اللي عنده شورت سايت يكون برضه عنده اي لينس بس عنده لونج اي بول دايمتر هو عينه من جوه طويله شويه الكره العينيه او قطر العين طويل شويه. فلو شخص واقف قدامه كده او اي حاجه شجر او حاجه زي كده يعني هيبان الصوره هنا in front of retina. طب الشخص اللي عنده لونج سايت برضه عنده لينس زينا كلنا لكن عنده شورت اي بول دايمتر. طبعا واخدين بالنا كويس قوي ان الفيجن ديفكت عكس الواقع. يعني اللي عنده شورت سايت بيكون عنده لونج اي بول دايمتر قطر عينه من جوه طويل شويه واللي عنده لونج سايت عنده شورت اي بول دايمتر. طيب الشخص ده لو حد واقف قدامه هنا هتبان الصوره ورا الريتنا. طب نرجع بقى لموضوع العلاج. الشخص اللي عنده شورت سايت ده نشوف مع بعض كده الشخص اللي عنده شورت سايت هو ايه مشكلته؟ ان عنده الصوره ان فرونت اوف ريتنا قدام الريتنا. طب انا محتاج اعمل ايه عشان اعالج الصوره ديت؟ محتاج ارجعها لورا شويه يعني كده اقدر افرقها ولا اجمعها؟ لا هفرقها. طب مين اللينس اللي بتفرق؟ كاني كده عايز احط لينس هنا تفرق الصوره دي لورا شويه. اللينس دي هتكون ايه هي؟ هتكون كونكيف لينس. هتكون كونكيف لينس. يبقى ليه هنا هستخدم كونكيف لينس؟ هقوله تو دايفرج ريز كونكيف لينس تو دايفرج ريز عشان تفرق الريز اند فورم ذا ايمج اون ريتنا. طب الشخص ده انا محتاج اجيب الصوره ديت هنا عند الريتنا يعني محتاج افرق الصوره ولا اجمعها تاني؟ محتاج اجمعها. طب مين اللينس اللي بتجمع؟ لينس الحنينه قلنا اللي هي زي الام الحنون يعني طبعا دي كانت عكسها اللي هي الام الشريره. اللينس الحنينه هي زي اللي في الحنينه بالظبط هي الكونفكس لينس. يبقى هنا هستخدم كونفكس لينس ليه؟ عشان تجمع الريس تاني او تجمع الصوره هنا
على الريتنا فتكون الصورة on the retina and I can see correctly. يبقى الفكرة كلها مش محتاجة حفظ قد محتاجة انك انت تكون فاهم كويس قوي وعندك observation، ملاحظة. الشخص اللي عنده long sight، شخص اللي عنده short sight. شخص اللي عنده long sight صورة تتكون behind retina ورا الريتنا. طب نعمل ايه؟ محتاجين نجمع الصورة شوية، يبقى محتاج فيها convex lens. طب الشخص اللي عنده short sight صورة in front of retina، قدام retina شوية، محتاج افرقها، محتاج ارجعها ورا شوية تاني. مين اللينس اللي بتفرق؟ هي concave lens. ال concave lens بتعمل diverge لل light rays عشان تكون الصورة on the retina. نرجع تاني للسؤال. السؤال كان بيقول لي short sightedness، short sightedness is corrected using a concave lens، بصححه عن طريق concave lens. طيب ليه؟ هقول to form the image، عشان يكون الصورة on retina، او ممكن اقول كمان to diverge rays عشان يفرق الاشعة and form the image on retina. طبعا سؤال كان مهم جدا ومهم قوي ان احنا مش نكون حافظين قد ما نكون فاهمين وبنعرف نلاحظ قوي الفرق بين الشورت سايت واللونج سايت. Another question that says mass is a scalar quantity while force is a vector quantity. ليه بعتبر الماس سكيلر كوانتيتي وبعتبر كمان الفورس فيكتور كوانتيتي؟ because mass has or needs magnitude and direction, magnitude only sorry, but for defined, but force needs value and direction to be defined. الفرق بين الماس والفورس هنا، الماس بعتبرها سكيلر. طب ليه بعتبرها سكيلر؟ ما تحتاج مني حاجة واحدة بس عشان اعرفها، ايه هي؟ it's a value, it's a magnitude، قيمتها بس. طب هل ليها direction؟ لا طبعا، درسنا من ايام primary 6 ان الماس doesn't change by changing the place، بتغيرش بتغيير البليس. يبقى الماس قيمة ثابتة وبعتبرها في الحالة دي scalar، يعني كمية فيزيائية قياسية، اعرف بس رقمها كام وخلاص على كده، لكن ليها اتجاه ما لهاش اتجاه. طب بالنسبة للفورس، القوة، الفورس هي بنسميها vector physical quantity. طب ليه vector؟ لان عندها او عشان اعرفها محتاج اعرف حاجتين، محتاج اعرف قيمتها كام بالظبط، its value or its magnitude، محتاج كمان اعرف its direction، اتجاهها ايه. For example مثلا التيبل دي لو زقتها كده لقدام هيكون نفس الريزلت، نفس النتيجه لو دفعتها للخلف، يعني لو عملت بوش هي هي بول، اكيد طبعا نتيجه مختلفه. يبقى معنى كده ان الفورس تاثيرها بيختلف بتاثير اتجاهها او ليها direction، يعني اتجاه بيأثر فيها او بيغير قيمتها. طب ده معناه ان الفورس بعتبرها vector physical quantity، كمية فيزيائية متجهة. يبقى ليها كمية فيزيائية متجهة؟ عشان محتاج اعرف فيها حاجتين، هما الماجنتيود القيمة بتاعتها والدايركشن اتجاهها ايه. شوف السؤال مع بعض من تاني. mass is a scalar quantity while force is a vector because mass needs only magnitude but force need direction and also magnitude. another question that says، سؤال تاني بيقول لي the word ambulance، كلمة ambulance دايما بنشوفها كده on the cars are written literally inverted or reversed، بيكون دايما مكتوبة بشكل معكوس on the ambulance cars. طيب ليه؟ عشان اقدر اقراها في مرايتي او في مراية العربية اللي قدام الامبولانس بشكل صحيح. هقول to be read correctly in on the front cars. again to be read correctly on the front cars. again the word ambulance is written literally inverted way on the ambulance car to be read correctly on the front cars. Answer the following problem. Number one, from the opposite figure, if you know that the circumference of the circle is 44 meter and the diameter is 14 meter and the body moves from A to B then to C in 10 seconds. Calculate total displacement, total distance as width of the body velocity. السؤال ده اكتر مرة تعود يعني اتدربنا عليه، نضرب عليه تاني برضو النهاردة. انا عندي شخص بيتحرك على شكل سيركل كأنه بالظبط بيجري كده في التراك مثلا، بيجري في الملعب، نرسم مع بعض. هو اتحرك من A راح لغاية B وبعد كده راح لغاية C. نرسم مع بعض من تاني. هو اتحرك من A لB لC تقريبا اخد فيها نص الدايرة. طيب يبقى هو اتحرك في الشكل ده كده. طيب الكلام ده كله كان في قد ايه؟ التايم كان 10 سكند. اوكي. طب وكمان اداني معلومتين مهمين قوي، ان الديامتر ده كله قطر الدايره كله 14 متر، يبقى الراديوس اكيد هيكون 7 متر. واداني ان السيركمفرنس كله السيركمفرنس ايكوال 44 متر، يعني البريمتر او محيط الدايره كله الدايره كلها بتساوي 44 متر. طب مطلوب مني احسب توتال ديستانس. توتال ديستانس هو مشي من هنا وكان تقريبا يعني نص الدايره half the circumference it will be 22 متر، نص الرقم ده بالظبط.
طيب total displacement، احنا قلنا displacement هي ال shortest straight line between the first and the final positions، يعني السكة المختصرة، هو ماشي من هنا لغاية هنا. طب ما احنا كان ممكن نمشي كده على طول، يبقى هي دي displacement. يعني ايه displacement؟ المسافة المختصرة، وهي 14 متر لأنها بتساوي ال diameter. What about the speed؟ طب speed بنجيبها ازاي؟ كان ليها رول مهم قوي وسهل قوي، بيقول speed equal distance، ناخد بالنا distance مش displacement، over time. speed equal distance over time، distance اللي هي 22 over time اللي هو 10 هيديني 2.2 متر per second. طب what about the velocity؟ طب وال velocity؟ هي عندها برضه نفس الرمز اللي هو v، بس v with arrow، ليه سهم كده، بتساوي displacement displacement over time. So it will be that displacement over time it will be 14 will be 14 over 10 so it will be 1.4 meter per second. ناخد بالنا كويس قوي، speed بتكون distance over time، ال velocity بتكون displacement over time. speed رمزها بي برضو مش اس، ناخد بالنا يمكن رمز غريب شويه، لكن without arrow بدون سهم لان ملهاش اتجاه، لكن ال velocity عشان ليها اتجاه بيكون في with arrow، في with arrow. another problem، مساله ثانيه بتقول لي برضو two trains move parallel to each other، في قطرين بيتحركوا بشكل متوازي لبعض، but in opposite direction. the speed of the first train is 60 km per hour. the speed of the second train is 90 km per hour. Calculate the relative speed of the first that is observed by passengers in the second train. طيب هنا انا عندي قطرين برضو محتاج اتخيلهم مع بعض كده عن طريق الرسم. اوكي ده الفيرست، القطر الاولاني كان عنده سرعه 60 كم بر اور. القطر الثاني بيتحرك بس in the opposite direction، في اتجاه عكسي، يعني ده كان ماشي كده وده كان ماشي in the opposite direction، وكان 90 كم بر اور. نرسم مع بعض بليز. عايز اجيب relative speed، السرعة النسبية بينهم. اتفقنا لو يكون في two bodies بيتحركوا in the same direction، في نفس الاتجاه، بقول v2 minus v1، لكن هنا الاثنين في اتجاهات عكسية in the opposite direction، يبقى relative speed equal what؟ equal 60 plus 90. طب ليه plus دي ما قلناش minus؟ لأنهم في اتجاهات عكس بعض in the opposite direction. So it will be 150 kilometer per hour. 150 kilometer bear hour. Again, two trains moves parallel to each other if they are move parallel but in opposite direction بعمل plus في الحالة ديت، لكن لو هما move parallel لكن in the same direction بعمل minus. يبقى ناخد بالنا كويس قوي، لازم اقرا البروبلم كويس قوي عشان اعرف انا وصلت لايه. A train starts its motion at 7 o'clock in the morning. Then what is the time of arriving if it moves with speed 100 km per hour to cover the distance 500 كيلومتر. السؤال ده فيه تريك حلو قوي ممكن تخدع كتير قوي من الطلبه، ان بيقول لي ستارت موشن ات 7 اوكلوك. طب 7 اوكلوك ده هو التايم؟ لا، ده هو ده التايمنج، التوقيت اللي اتحرك فيه القطر. التايم دايما بيكون عباره عن بيريود، عباره عن فتره، لكن ده توقيت اتحرك منه القطر. Then what time؟ ده هو بيطلب مني هنا التايم، يبقى التايم مش موجود عندي، نكتب تايم ايكوال انا ما اعرفش كام. With the speed، لما كانت السرعه، السرعه كانت 100 كيلومتر بير اور، وكانت الديستنس اللي قطعها 500 كيلومتر. طب عندنا رول مهم قوي عشان احل بيه اي بروبلم زي كده، فوق هنا بيكون الديستنس وهنا الفي قلتي، انا عايز المره دي التايم. تايم ايكوال وات؟ ايكوال دي اوفر في، سو ات ويل بي 500 ديستنس اوفر 100، ات ويل بي 5 وات؟ 5 اورز. طب هو دي اداني في الاول خالص ترين ستارت اتس موشن ات 7 o'clock، هو اتحرك الساعه 7 بالظبط، عشان هيطلب مني بعد كده بيقول لي what time of arriving، يبقى لو اتحرك الساعه 7 واخد 5 ساعات عشان يوصل الرحله ديت، يبقى هو وصل تقريبا الساعه 12 12 o'clock. اوكي so again it will be 12 o'clock. if the train starts arriving at 7 o'clock it will arrive at 12 o'clock because it took 5 hours. اخر مساله معانا، a car starts to move from rest. هنا بيقول لي العربيه اتحركت from rest، طبعا دي ليها مدلول عندنا مهم جدا. from rest معناها ان v1 equal 0، ناخد بالنا كويس قوي، دي مسائل acceleration. اول ما الاقي كلمه move from rest معناها ان v1 او v initial، يعني initial velocity equal 0، نكتب مع بعض v1 equal 0.
its speed reaches 12 meter per second. وصلت السرعة بعد كده ال V2 12 meter per second in 4 seconds. وال time كان 4 seconds. Calculate the acceleration. الموضوع بسيط جدا. Acceleration equal V2 minus V1 over time. So it will be V2 12 minus 0 over 4. It will be 12 over 4. So it will be equal 3 meter per second square. كتير قوي بننسى الحكايه ديت. لو سمحت لما اكون بتكلم عن acceleration بقول second square مش second بس. Meter per second square. So what is the type of acceleration in our acceleration ديت؟ سؤال تاني برضه مطلوب مني. ما دام هي positive بالنسبه لي بقول عليها positive acceleration. يعني عجله تزايديه معناها ان الجسم ده بيزود سرعته من ال V1 لل V2 وطبعا ده واضح جدا من القيم هنا كان 0 بقت 12 يبقى السرعه بتزيد معانا. اوكي. So my dear friends of the third prep grade, that's I'm afraid our time is up. We have no time now. And I must leave you now because or to meet again. I promise you to meet again inshallah next Wednesday to start the second semester if God possible. If it's possible, we will start a second semester or second term next Wednesday inshallah. Now, thank you and goodbye. Thank you.